کو گوشت کا یہ کمال ہے یہ بات چیزیں گوشے کہ منی اللہ شاعر کمال ہمیشہ کہ رسائی بھی جلدی اب سر بھی جی وجہ رشی گپشن کے منی شاعری چو گران نہیں چونکہ شکو زاہدہ گوشت کے ناچی بیا ناچی بکن پمے دلے ماندار گا مرچی دگا ساچی بکن یہ شب کے چھو سیاو تہار اجبر مبات بامسار واہ واہ باز بش ایرموش مبات شالا دمی پادانی پادین کے توار واہ واہ باز بش شارو ہمیشہ کہ منہ کلی شعر یاد بتی کلی شعر منہ وہ یاد نہیں جی بلے البتہ شما گوشے من دگے یا کو دو غزل گوشا کہ پتو پنگ زردے واہگاں ایرموش مکن پتو پنگ زردے واہگاں ایرموش مکن پتو پنگ زردے واہگاں ایرموش مکن تو سرا ہوشے چھو وطا بیہوش مکن باز بش تو سرا بے ہوشے پتو پنگ زردے واہگاں ایرموش مکن تو سرا ہوشے چھو وطا بیہوش مکن باز بش ماں بے بات زہری منتئی کے پو کدہاں ماں بے بات زہری منتئی کے پو کدہاں میں دلے ہونا پوتی ایشا نوش مکن باز بش باز زبردست باز جوان میں دلے ہونا پوتی ایشا نوش مکن گوربکن دیما گومنا وساچی کماش گوربکن دیما گومنا وساچی کماش گوربکن دیما گومنا وساچی کماش گار کتا ہاکان و پران دزموش باز بش گوربکن دیما گومنا وساچی کماش گار کتا ہاکان و پران دزموش مکن ممیران صدبر بس زگیں راجے ہاترا ممیران صدبر بس زگیں راجے ہاترا ممیران صدبر بس زگیں راجے ہاترا گمنی مرگا پلگودیں دولگوش مکن باز بش دے بندی مشی تو کا شمشتا جی باز بش زبردست چوتی راہا در نکت مارا ملکمت چوتی راہا در نکت مارا ملکمت چوتی راہا در نکت مارا ملکمت دشمن کولا او بشیر دلگوش مکن شعر ہم منا بعد جی مجلس دیما بنے انشاءاللہ تو یاد کروں پتہ مت دینی مگر جی شرف دارا بیدر صاحب میں وشبتی کے گوما ساڑی تو وتی شعراں بہدار انداز بیان کرنے گائیں تو لاسوم بیدار صاحب جو بنداتی شاعراں واریں بندار ہر زمانے کا کہ یہ شعری دفتر کے چاپ بتے گا آج شعری دفتر اما زمانے کے نمائندگی کو تھا اللہ ورنا بباں یا نو دربر بباں ہاں جلسہ و دیوان ہاں بیدار صاحب شعر گوشت تکن تو یاد کو تکن تو ناراض تک وہ شاعری تو کا اما جذبہ قومی درد و احساس بتا پرچہ کہ آنولے ہم گپا جنت وتی دوست گپا جنت وتی سرزمین و ڈگارے گپا جنت قوم درد احساس ہستے وائی شاعری تو کا ورائٹی یا ورسٹائل بعض ہیں بعض زیبا ہیں جی اکرم صاحب چونکہ نمائندے شاعرہ سید بی عطاشاد بی ارکسی وتی دروتی وتی مثالی بیدار صاحبہ گو عید کے شاعرہ ما چھوں ما نوشے کہ ارکسی وتی کھد بالا دے چھوڑا جدا کرے چھوڑا ہاں گوم دب کرے جی بیدار صاحب منی آیا اللہ مستر خوبی ایشیں کہ بیدار صاحب آسان زبانہ سادہ ان لفظوں سکیں بلائیں گپے جا جی بس تو دومی لفظہ کا بگوشے دریا ہر زوری کوزے کے تو کا بند کا بیدار صاحب اگر شاعری میں بوا نا بیدار صاحب زندے مختلف تکو پہنا تستا آہن ڈسکس کا مثلا اگر جاگے گوشی کہ دل سیر بھی چطور تی نیادان لذتا دل سیر بھی چطور تی نیادان لذتا چیدن تو دامنا ہوتی ہورانی جنتا گوشدار کے چی گوشت تی بشیر مرچی مجلسا پا دوست آتیرا ما کتا نام دپوتا ادا ہوتی محوشے ہوتی محگون لگے کستے ہوتی زیبا نامہ گرے گائیں آگی زیرانی تو کائیں آگی نیادان لوٹ گائیں آگی مہرے تو کا گرفتار ہیں آگی مارا گائیں ہوتی استی تو کا
देगे जागे किस्ते आ सिकी निदाम सियासी हवाले एक आशूबिया मैसेज दा ये अमा आशूबी के डोक्काला ची मर्दुमारा दरकन तो अज्जाम पोल सरपेना के किस्ते सिकीना दा आएगी शुबेना दा और आएगी वास्ता किस्ते राहां गिशीनी वाह वो बेदार साहब किस्ते जिंदे मुख्तलिफ तक बेदार साहब नायों का किस्ते होती महवश नाज़िनों की वती सरजमीनी नाज़िनों की वती राज नाज़िनों की वती अंदर मारिशतानी किस्ते में जवानतरे अंदाजे दरंगास कनू की शायरी वाह बस बस तो बेदार साहब मस्तर खूबी हमेशा कि गप्पा सादे लफ्जा जाए इशार दहकाने हो सरपद बुदकुत का जालबुल हूँ बेदार और गोशदार गंडो हूँ सरपदिबा वो किस्ते वानिंदे मर्दम हूँ बेदार साहब आर सरपद शर्दी सरबा जो शेर मर्दम लिखी परचा लिखी शेर हमें वास्ते लिखी लेके मूसा पड़े खुदा इवड नहीं मुबालगा आराई या के अभा में जरूरत नहीं बेदार साहब शायरी अभा में पाकी सादे लफ्जाओं किस्ते होती मैसेजा दुनिया सर्कल थे ये बेदार साहब शायरी मस्तरे खूबी मनी आया बाजवान امروز غم لال حیال 21 چطور یکجا بان جی شرف دارا مجلس دے مروانی وجہ ندیم اکرم باز برادر آئلا بیدار شاعری و بیدار بابتا گب جب مجلس دے مروانی تو شکر صاحب چونکہ میں نمائندہ شاعر ہوں ادیب وہاں آزمان کار وہاں یک روایت یہ بتا کہ مار وقت کسے بیران بھی تو ماں یہ شرپا دیوان کریں پراہنگام کریں یاد داریں بھلے یہ روایتی نوک بندات ہوتا بلوچی ڈپارٹمنٹ بھی ادھر ادارہ ہمیں سٹارٹ کرنے گا کہ بندات کو تھا شروع کو تھا کرنے شرن چیزی کہ زندگی مردمہ عزت دیا ریسپیکٹ دیا وہ آیا ماں آنر کے رسی آیا حوصلہ ملی چونکہ بلوچ میوزک پروموٹر سوسائٹی مثالہ دیا کہ ہاں وہ شندھانیت شرپ پہ دیوانے مرجاداشت تھا یہ چیچو ارزش داری کہ زندگی مردمہ زندگی اور وقت زندگاں بھلے ہاں سامان وہاں ویسے پروگرام کریں جی زندگی شاگرد ہوتی زندگی مردمانہ قدر و عزت و اہمیت دنتے ہیں اور مرتگے سوسائٹی مرتگانہ حیثیت دنتے ہیں یہ گپ مانگ لوٹی کہ دنیا بعضیں شاگرداں یا بعضیں قوم مراجاں کیا مردہ پرستی آماچا یہ نہیں کہ موتی مرتگیں بیران بوتگیں مردوں بحال بکنا آہم مارا یاد ہاں بھلے موتی زندگی نہ ہم قدر و عزت بھی دیا پرس کا اے ٹیمہ انو آجا بیدار صاحب بلوچی زبان ہے کلانتریں ان مستریں شاعران شمار بیتے ہیں بلکہ موشی مستر شاعر ہیں کہ زندگی مردمانی تو کا آئیے دور شاعر ٹیمہ نیستا فرض کا آئیے دور شاعر اتشاد بوتا جی آر ملا بوتا یہ یک کے نیستا قاضی صاحب ہیں زندگی بلے آئیے چباز جونیئر ہیں منیر ہیں اور عید گئے میں شاعر کے زندگاں ڈاکٹر فضل کالک ہیں اے واجہ چباز جونیئر ہیں نو زندگی مردمانی تو کا سینئر ترین شاعر واجہ بیدار صاحب ہیں اور باید وہ عشاء کے مرچی کے بیدار صاحب یا ارٹیمہ کے بیدار صاحب کوئٹہ آت کے گا انچو کے پی ٹی وی وہ تی ذمہ داری ہم پیلو کنانا واجہ مرچی دا لوٹائیں تا یہ تایی ہم ادا کریڈٹ روتے ہیں کہ تو واجہ ہے اما قادر ہو آئیے عزت زان تک مرچی پامے تک کے دائرہ لوٹتا اور کوئٹہ بازیں ادا راستہ کیا آنی دسرس باز ہیں اور اے وڑیں شاعر کے مرچی ہستان باندھا ناباں بعد شاہ دس بے گران شاہ بلوٹا نا شاہ شرپا پروگرام بے کنا بلے ماں چی نبوشیں وسائل بھوگا عبید ہم میں ادارہ کاموشا من نظر نہیں اچھے کنا گا باید وہ ہمیشہ کے وجہ بیدار صاحب ارہ بلوٹائیں تھے پروگرام بکوتے ہیں بعض ادارہ ہستا اور سوا یک کو دو ادارہ چونکہ آج ہم بعدی نہیں ہر وقت واجہ شرپا پروگرام کا یا پی ٹی وی یا کو دو دیکھ ادارہ ہستا باقاعدہ میں ارچی کے ادارہ بعدیں بڑے پروگرام ہاں وسیلہ زانتے پروگرام وسیلہ داروں کے ادارہ بعدیں واجہ شرپا